صدقے۔ ہاں؟ ہاں؟ بن کلام، بن کلام۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ پہاڑی آواز فیس بک پیج وچ ساریاں سنگیاں، بیلیاں تے دوستاں نا خیر مقدم ہے۔ دیس پردیس وچ جتھا بھی ہو جناب، خوش رہو تے آباد رہو جی۔ جی، ساڑے اس خطہ پیر پنجال نے جڑیاں اچیاں جگہ نے، انہاں نا مکاں نی راہیاں نا ٹائم ہے، اور اج کل لوک دانداں بچھیاں کی چھوڑی تے نویں نویں جناب ٹریلر، ٹریکٹر تے پتہ نہیں کیا کیا مشیناں آئیاں، لیکن جڑا سواد اپنی اس دیسی کمائی نا ہے، تے اس نا کچھ ہور ہے۔ چاچے منشی ہوراں نے بڈھے وچ اج کوئی روائی سی تے اس نے وچ چاچا منشی، اے اج کل لوکاں جناب اے بڑے ٹریکٹر وغیرہ رکھے نے، تساں اج داند ہی رکھے نے، کیا گل؟ کہ دانداں سے سویر چارہ نہیں کہ داند نی کوئی اپنی کمائی کچھ اپنی ہونی ہے۔ داند آندے کس سے؟ یہ تو اپنا چاہیے اپنا۔ ہاں۔ یہ قدرت نہیں ہے۔ ضمیر تو آتا ہی۔ ہاں۔ چاچے منشی ہوراں نا آخنا کہ اے باوے آدم نا بھی مشرق تھی مغرب تک ہے۔ تے ہل نا جڑا رواج ہے اج کل لوک بھلی ہے۔ بھلی ہے۔ اللہ نے بہت سارے پارٹ ہونے جناب، جس وچ اہلی، جنگلہ، جنگلے وچ سما ہونیاں جناب، ناڑی ہے، میری ہے۔ یہ جنگلے نے کچھ حصے ہونے ہیں۔ اور مین حصہ جڑا وہ ہل نا جناب اہلی والا ہے۔ تو اہلی نے وچ بھی ایک نکی جی کلی ہے جناب، جڑی کہ پورے سسٹم کی کنٹرول کرنی ہے۔ اور ایک محاورہ کسے زمانے وچ ہونا سیا، یہ ساری ہل کی جڑا جوڑی تے رکھنا، اس کی اوگا آخنے۔ تے اوگے وچ اصل وچ ہے کہ ایک محاورہ لوک آخنے سن، پاترا ٹھلے، جوڑی ٹھلے، ہل ٹھلے، تے سٹ جڑی ہے اوگے کی ہے۔ اوگا ایک ماڈریٹر نا کم کرنا، جس کی آخنا، لیکن اج کل یہ محاورے بھی بھلی ہیں۔ اگر کسے علاقے وچ یہ محاورہ یا جڑا خان ہے، یہ اج بھی چلنا ہے، تو تس بھی اپنے کمنٹس وچ اساں کی ضرور دسیو۔ اج نی جڑی یہ نکی جی ویڈیو ہے جناب دانداں نے نال، تساں کی کہہ جی لگی، اپنے کمنٹس وچ اساں کی ضرور دسیو۔ اگلی ویڈیو تک اللہ حافظ تے اللہ نگہبان جی۔ پیچھے پتہ لگا۔ چلو ٹھیک ہے۔ خوشی ہے نا، سب جی، خوشی دی گل ہے کہ داند نال نہیں، آپ سب نہیں، پھر نہیں۔